بسم الله الرحمن الرحیم. السلام علیکم دوستای گل، امید مونم که جور باشین، خوش باشین، خوش زندگی تیر کنین انشاءالله. امروز مو یک ریزه ویدیو تیار کده، آیس کریم ریسیپی. امی ره می‌خواستم که کدی تمام دوستا شیر کنی. امی تک کد از مو باشین تا آخری ویدیو را، ویدیو را سیل کنین که ریسیپی از مو چطور آماده. اور کامنت ضرور کنین که چطور آماده. صحیح استن دوستا؟ اینجی ویدیو را بخیر استارت مونی. اینجی یک دو قاشق کارنفلور می‌گیری اور نیم قاشق کس الایچی پاودر می‌گیری. بس مطابق ذایقه شی بوره انداز کنین از مرضی خو، هر چی قس که خوش دارین. اور اینجی یک دو قاشق ما شیر خشک گرفته بودی. اینجا کم شیر گرفته بودم، از خاطری که ما گفتم منی ازی کسترد پاودر میکس کنی کم، از خاطر کلر شی. ایره مو اینجی درو میکس مونی، خوب تیار مونی. ای خوب شور داده یال تیار مشنه. ایره بگیری خوب شور بدی، خوب میکس کنی تاکه منی شی امتر سخت نمنه دیگه، خوب گلاو شونه. اور میکس که کدی، آلی ما اینجی بوتان گیس مو نداره، بری بوتان لاغور میلی یک نیم کیلو شیر گرفته. بزی تای ازی ره می‌گیری داغ مونی تاکه شیر کم گرم بایه. اینجی بوره ره انداز کده، امو ره که گرفته بودی، کارنفلور انداز کده. کارنفلور انداز می‌گیری شور میدی، میکس مونی. خوب که میکس شدک، باز شیر خشک ره انداز نی، الایچی پاودر انداز مونی اور شور میدی کم خوب در جوش مایه. باز آلی کسترد پاودر که جور کده بودی او ره انداز مونی بلی شی. یک لحظه شور داده تاکه خود خوره سخت کنه. اینجی سخت شده، تیار شده. آلی گیس را بند مونی، منی باول خالی مونی. ایره میلی که یک طرف میلی کم یخ شونه که زیاد، آلی خالی کدی، بس ایره می‌گیری یک طرف میلی که یخ شونه. ای دونگه ره ما منی فریزر ایشته بودم که یخ شونه، خوب یخ. اور ای چیز ملایی ره یک دو گھنٹه زیاد ما منی فریزر ایشته بودم، خوب یخ شده. هر چی قس که خوب یخ بودک، امو قس کس آیس کریم شم خوب شی مایه، مزه‌دار مایه. باول شم منی فریج باشه، خوب یخ یخ باشه. ایر که آلی منی ازنا مو خالی کده هر دو ډبی ره. باز میکسچر مونی، یو قس میکس کنین، یک 5 منٹ وری میکسچر کنین دیگه ایره که خوب شی بایه آیس کریم. آیس کریم شی خوب باز مزه‌دار مایه. می‌تونین که هر چی قس میکسچر شونه خوبه. اینجی مو بری ازی یک نیم قاشق چیز انداز مونی، ویلینا. باز دوباره می‌گیری خوب میکس مونی تاکه خوب قد ازی میکس شونه، ام بوی شی خوب شونه، ام تیست شی خوب شونه. باز خوب میکس کنین دیگه، 5 منٹ امیتر ماشین بچلانین منی شی دیگه که باز آلی امی امو چیز را که تیار کده بودی، آلی ایر منی ملایی انداز مونی، میکس مونی. ایرم دیگه اوتو میکس کنین که خوب میکس شونه. ایر امیتر ماشین چلانده بوری که خوب میکس شونه. منی شی امیتر چیز نمنه، بغونډ بغونډ نمنه دیگه، خوب بس دل میکس شونه. تر ماشین بچلاندین منی شی. باز اینجی کس ده امو یک ډبه ره می‌گیری منی شی ره انداز مونی، خوب برابر مونی تمامی شی. باز منی یک 3-4 گھنٹه منی فریزر بیلین ایره، خوب آیس کریم از دل خوب مزه‌دار جور مشه. اینجم یک کم مغزانه گرفته بودی، پسته قدی بادام استه، بلی ازی انداز مونی، کم ڈیکوریٹ مونی ایره. مطلب منی یک 4-5 گھنٹه منی فریزر میلی. آلی ایره از منی فریزر بر کده 4 گھنٹه بعد استه. بسیار یک خوب شی آماده، مزه‌دار آماده. مطلب دوستا جای شمو خالی. امید مونم که ویدیو از مو خوش شمو آمده باشه انشاءالله. اور لایک سبسکرایب ضرور کنین، کامنٹ کنین، شیر کنین. اور د کامنت بگین که ویدیو از مو چطور آمده. تشکر دوستا از شمو، بسیار زیاد تشکر. امی همیشه کد از مو باشین، ویدیوی مو را سیل کنین، لایک کنین و امی سپورت شمو دوستا را مو میخوایی. تشکر زیاد، تشکر دوستا. خیال خور بیلین، خدا حافظ. داران چطور آمده؟ زبردست. سنی؟ زبردست، زبردست. آخر چند ریت مونی ازی؟ 10 آوت آف چند؟ 10. 10 آوت آف 10. اینجا ویدیو بگیری. 10 آوت آف 10. مام 10 آوت آف 10. مطلب تیست چی بوگی؟ نه، ریت کردی دیگه، 10 آوت آف 10 دیگه. دیگه 10 آوت آف 10 یعنی مزه‌دار دیگه. زبردست.